ونخلع ونوهم. Razalini 0 votants. Le président sera désigné par le guet de son état-major. وإلا قارن تكلف le président غادي خاطر نوثني 62 أنا صافي نوثني تيسبدا البريزيدون. لا عمر في يسعى الشعب البريزيدون. لا عمر 62 رسا ويسعى الشعب البريزيدون. تبع انت قبل بلا تاليد قبل بلا بوندي الشادني انقروا بوذيا فوندي نغايت بوذيا فنوذي ديوي نوذي دي سرسن نغايت الساعة بنصنع بلا الفوت بلا القانون البريزيدون. دونك البريزيدون نسن الشعب يسعى البريزيدون. ما تشوفها قبل الموت لو 13 il faut s'attendre. Il faut s'attendre qu'il désigne un président قال لهم نصوروا خمسة لي كونديدا دوين يوم جالسين سبدنتي نيكمي لو فوت ما داش راه نيمير لو فوت نوز لو 13 لو فوت الشعب دو 13 كبري إلا خد نفوع المبري ما تفوت لو فوت du peuple le peuple la dignité. Ce n'est pas le 12-12 c'est le 13-12 إذا الفوت للشعب زوان إذا الفوت إلا قادر يريد كبري وين راه تسبدل يمكن لي نرجع من باللي خاطر شي قرد ميديا يتمثل اسكو خلع سر انا راه نولي مثلا لا فلوس اسدني اسكو نزبي شويه تنتخب قال ندير اتصروا كلا لاعب هذا وصري على زران دوي نروح لنا تفوتينا تورين تفوتي اسكو تولي نولي الكل القرانيزه عندي فوتينا كاي لما تشوفوا إذا قبلنا يمكن ينغاز روحا البريزيدان ينسلك لي ديال تسبد نازكا يتسبد بنصلح ورس الشهور. دونك كيف يمكن غنمشوار نغزكا غنكرا نكمل انكرا نروح ازكا يميز البوليتيك يتتلون من البوليتيك يميز البوليتيك يتتلون من البوليتيك et le temps de s'organiser. Pas de structurer, de s'organiser le mouvement. Et il est temps de l'organisation. Ces organisations, c'est un projet politique mais c'est un projet politique. Il faut qu'il y ait جزائر حرة ديمقراطية مدنية ماشي عسكرية. جواز بروجي بوليتيك. جواز غير تشدني من زغارة البنت شو كان الساعة. نوتني الزران الفوت خسرنت الزران باللي البريزيدان فوتي 0 فوتون رايلين 0 فوتون ميوري لاق نبغى زاغ 0 بليسي نبغى 0 اريتي وتساوينا رايون العاب نبغى 0 تما رايون وتسلوغون جوايز قبلنا غشا جوايز قبلنا نبغى 0 كابيل نبغى سميتي تشوفغن نكناس سنر 0 فوتو حتى القايد حتى تفيتك انت حنا 0 فوتو ميورينا قرادي اليوم محبوس ورينا قرادي اليوم بليسير ورينا قرادي اليوم مرحوم خاطر الفوتين نو فوتين راه خسرن الفوت البريزيداني لا شوف غنتي ورينا قران فشلت لو ترازز دنرا كبريت اراز دنر وين كمل مشوار منا مشوار منا في البوليتيك سياسه زكا زوينه رايلين شان ميرت وتعطي الغرامي دوتلو فينونا يدي لقا نسلمي تلتو يعطيك الصحة جمال. أنا عبد ياسين. Salam alaikum Azouf Laouen, bonsoir. Je voudrais juste évoquer un élément organisationnel Iwassa, Machi Wazka, Nis Dazka, Assadoura. Les militants, les jeunes, c'est des militants de terrain, ils doivent occuper les places publiques. Le bloc administratif, la place Saïd Mqbel, il ne faut pas laisser les jeunes, les mains. Les jeunes nés, ils sont. Bon, j'ai le regret de vous informer qu'il y a un journaliste qui a été agressé. C'est un journaliste de la chaîne Hurra, où c'est un tel mitfouh. يروي لك لا فواتور ينس يعني ما عارف با جوج لا شانيه الحره ميل الالجيريان انا غير طروجر جو ني اوكين انفورماسيون دوسو يحضروا الكازاتس تبع اون فول ايمونس يحضر زاد واعلم
C'était impressionnant. تبع مدن ديكاج يلو خي من حاشاتكم يا مان الريجنت مي لحقنا دون زان كوان وتانت سلميه نكنون كثو ملحد ما مديطر لقيت صالح هردايوت وثيارة اريتي لا فيولونس مي سي لا ريسبونسابيليتي دو شاكان كونوا لي جوني كاينين الخدمه ندير تسدوا البردان سي ا او ديفيتي تو سا ويعطيكم صحة وكتبوا تفا لكن الكومبا ما va continuer ماشي داز كانال سي داز كانال يتحبس سيتي ان كومبا qui a commencé depuis 89 il a remonté et merci On passe à Kamal بالقسمية. عبد الفلاول با اشبه دينا كينيا السيد 11 ديسمبر 2019. Il faut être fier, il faut être fier. Nos anciens parents, en 12 décembre 1960, frontent pour libérer l'Algérie. À 5 Kinidaron, à 12 décembre, à 12 décembre, Inch'Allah, plutôt le 11 décembre, à ça, Akhlal front pour libérer le peuple algérien. Parce que le peuple algérien n'a pas été libéré. C'est vrai, l'Algérie comme telle a été libérée du colonialisme français. Mais à ça, le peuple algérien est toujours sous la tyrannie militaire. Toujours sous la tyrannie militaire. Donc à ça, le Khaled, Ishaq et le régime militaire. Donc, je vais dire, le pacifisme c'est la seule technique, c'est la seule manière que les militaires ne comprennent pas. C'est la seule manière, c'est la seule méthode que les militaires ne peuvent pas utiliser. Donc ils utilisent la violence nucléaire, ils fassent dans l'île Maoul, ils fassent dans ils sont vides, et la violence. Donc gardons notre pacifisme et soyons toujours persévérants. La méthode suggérée qui à partir du vendredi 13, la manière suggérée qui c'est tout à fait différent. Elle est tout à fait différente. Donc, on va changer de méthode. Parce que nous, la méthode. Donc, soyons vigilants. Il ne faut pas répondre aux provocations. Il ne faut pas répondre aux provocations. Parce qu'une client, mais ça a un blessé, mais ça a un détenu, c'est pas dans l'intérêt du peuple. C'est pas dans l'intérêt ni client. C'est dans l'intérêt de nos venir. Une pensée, et les détenus d'opinion qui ont commencé la grève de la faim à partir du dimanche normalement. Donc, la grève de la faim qui n'est la grève de la faim, derrière c'est nous. Mais là, c'est la révolution. Donc, s'il vous plaît, il a Khalhous, donc il ne faut pas. Parce que tu l'as liste, tout le monde sait que d'ailleurs, que l'on a dit que Khamis, a dit que les et ben non, ils sont en grève de la faim. En plus d'emprisonnement, ils sont en grève de la faim. Donc il a mais il l'a eu, mais il l'a eu, il va aller au Khalat faire, mais il a dit donc s'il vous plaît, le pacifisme, c'est la seule langue que le pouvoir ne comprend pas. Donc il a un كمل أكل رغيف مرة الإمكان أكل أصل تراس أدنينا صباح الخير بريزيدان والله ما يصوتي وسط يركان سلمي يعطيك الصحة كمال. أنا دي حنا فيك الزلف الأول le 22 février يكوماسيو منو الشعب الجزائر على الشعب ناسيونال يكوماسي ذاك بكايس يكوماسي كم كانايا ديماري سين ديماري le 22 الشعب الجزائري السيء اقلا غابري نف خراطة le 16 février خراطة le 22 à l'échelle nationale نكوني ذاك بكايس نديماري الساقم كنايا
Assaillant, après 9 mois à la fin 10 mois de la révolution pacifique. Le troisième jour de la grève générale. Malheureusement, l'année de la politique, des خدمة شغل يرشا مني ديمينو اللي كيف تلعب ديمينو الشعب الجزائري تمارشيا كلاس الجمعة نرشمن أتنقب جايت 100% أتنقواران 20% أتنقستيف 0% ويا يدير الشامن ديمينو دير الشامن البوليتيك لا ريفوليسيون الجيريان لا غريف جينيرال إلي ناسيونال داشو كان يبخانا في الديكري كبكايت 100% قوارانا 48% لا 50% مي الجزائريين تناغنا كويس يطلع 50 لعيبه الدمن قواران صافي درت لا ريفوليسيون قواران اي كاماراد ذا حبيب دو اونسينيون لونيفرسيتي النبا الدمن تيتعدل وي دار شويشه قواران يتعدل الدمن صافي درت لا ريفوليسيون على ليشان ناسيونال اكتوالمون يا ان ديبا يا لا مارش كباب الواد كلا كرون بوس تاي لا ريفوليسيون ايتيريان اضروها لوان دو سا ماشي حاجه الشعب الجزائري تناغل اتنت لا ريفوليسيون الشيليه لا ريفوليسيون لبنان لا ريفوليسيون العراق سلاك الاكوادور سلاك كولومبيا ايوا شي لا ريفوليسيون كولومبيا باسكو قرناتي الشعب كولومبيا كونيا الحكم من كولومبيا هذه سي ان بروديكتور لا دروغ الجزائر سي ان بيت كونسوماتور لا دروغ يبغى نثر سي بورسيك بغا لينا الشعب الجزائر Le 22 février, il a قادر المكتيز أنت صغر مي إلا قادر نسمكتيز أي سيد نكا إيوا شي نفعل 22 نفرض نناد لا ريبتور توتال لواحد السيستم اون بلاص القطيعة الكلية مع النظام لما ندنيني النظام ماشي للبريزيدون ماشي للوزير ماشي لرئيس الحكومة غير النظام ذي المؤسسات لي انستيتيسيون النظام ذي القوانين إلا كنبدل لي انستيتيسيون النظامية إلا كنستغل القوانين النظامية دوير المعنى إسقاط النظام أسيا نخمل بيلون اسك النظام يغليها النظام يغلالا البرلمان مازالي مي مران تنيني الفو لا ريفوليسيون اتورغانيزي انستغل البرلمان مي نخرج البرلمان نطني داشو ذوي البرلمان ما لا يغلي البرلمان الحفافات ما لا يغلي البرلمان لابورجوازيا ادي لي البرلمان الشعب داني وين البرلمان الشعب ذوي كي كان كونساي يمكن كان يدورغانيزي لا رونكونتي لا بروشان فوا خمسة الطابلة ذايا ديزيني تان اونسينيون هادي il va inscrire داش يدينا الشعب كلي ديبا نتايا اكا نورغانيزي لا ريفوليسيون و تنورغانيزي تالا اوتور دي لي بيرسون تنورغانيزي لا ريفوليسيون اوتور دان بروجي بوليتيك اوتور دو لالتيرناتيف بوليتيك